جی سہنسہ بازار اور پہلی واری آئے ہاں، اور پاپے نال جیہڑی ملاقات ساڑی ہونی پئی نا، او وی پہلی واری ہونی پئی آ۔ اس ویلے اساں چوک وچ ہی موجود ہاں، ادھر روڈ باہر جانی آ، تے ادھر روڈ اگے بازار نی جانب جانی آ۔ اے پچھلی سائیڈ دا اے چوک آ، تے اساں چوکا چ آئے۔ جیہڑا بندہ بازارے کھلی نا، مچھلی بیچنا نا، سہنسے بازارے کھلی تا، او امیر ہوئی جانا، پہلے غریب سن۔ جو انہاں مچھلی بیچنا شروع کیتی نا، ادوں اے امیر ہوئی گئے۔ اور پلازے نا ناں جی راشد پلازہ، اے ہے جی مہندی آلی ٹھالی۔ شروع سے بازار اس طرح ہونا سی یا 5 سالوں کی چینجنگ ہوئی ہے اس وچ؟ 5 سال چینجنگ ہے، پہلے تو بازار کو ماڑا سا بازار ہے، وہ 4-5 سال چینجنگ ہوئی۔ ہن اساں تساں کی جلساں جی اس نچلے آلی جانب جی، سہنسہ پولیس اسٹیشن وچ۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک۔ السلام علیکم۔ السلام علیکم۔ راشد شبیر۔ جی میرے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اور ساڑی خدمت پھر حاضر ہاں جی ایک نویں ویڈیو کے ساتھ۔ اس ویلے میں موجود ہاں جی سہنسہ بازار۔ اے ماشاءاللہ تساں چیک کرو جی سہنسہ بازار نیاں رونقاں۔ اس ویلے اساں موجود ہاں جی چوک وچ۔ اتھوں آمد و رفت اگے پچھے جائی رہی ہے، رش نی صورت حال بنتی ہوئی ہے۔ اساں جیہڑے آئے ہاں جی سہنسہ بازار، او پہلی واری آئے ہاں، اور پاپے نال جیہڑی ملاقات ساڑی ہونی پئی نا، او وی پہلی واری ہونی پئی ہے۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ کیا نام ہے ہمارے پاپے نا؟ نصیب۔ کیا جا سوں؟ سہنسہ گلوٹیاں گھر ہے۔ نہیں کہ تساں پھر روز اتھے ہی ہونے ہوئے؟ پکے ڈیلی اتھے ہاں۔ پھرنے سچنے ہو یا دکان ہے کوئی؟ نہ، ویسے آیا کہ ڈبہ رکھیا بکنگ تو۔ اچھا، تائیں تساں تکیا کہ بندہ ہے اوپرا، جلاں اس کو پچھاں کہڑے علاقے جاسی ہے۔ اساں اتھے آئے۔ تساں سناؤ کیا جا کے آئے ہو؟ ماڑی رہائش ڈڈیال۔ ہاں، آپ نے ایریے نے۔ پیدل لگا جائیں یا چھوڑی ایسو ہے؟ چھوڑی ایسو نا، ایک کلومیٹر۔ کتنا کنسو ہے؟ کچھ بھی نہ کنے، فری لائی ہے۔ اے، سا ہوئی نہیں سکا کہ تساں فری چھوڑی چھوڑے اپنے خرچے پر۔ گڈی بہنے والے بنو نہ لائے تاں گل کرے۔ اے گل کیتی نے نا۔ ماشاءاللہ، میری تو اچھا لگا۔ جی، جی۔ اے رکشے والے چھوڑسن نا فری؟ ہاں، اے چھوڑی ہے۔ نہ، نہ، اے تاں ملو نہیں چھوڑنے۔ اے آسنا سارے ترے ٹائر ہے۔ نہ، نہ، کوئی مسئلہ نہیں۔ پاوا فری چھوڑسو؟ کی والا چھوڑسو؟ پنڈی نہیں جانے نہیں، اے تاں تساں نیڑا رہنے ہو۔ اے کتھوں نیڑا، سفر اتنا ہی بنی جانا ہے۔ پکی گل ہے، فری چھوڑسو؟ بالکل صاف ستھری ہے۔ فری چھوڑسو؟ ماڑے آلے موٹر سائیکل وی رکھنے آں تے پیدل ہی ٹری پینے آں۔ پاپے نا کیا ناں آ؟ جی؟ پاپے نا ناں کیا؟ عرفان ناں آ۔ کم کاج کیسا جائی رہیا؟ الحمدللہ جی۔ دیہاڑیاں کوئی بنائی کنے 2-3 ہزار؟ بس اللہ تعالیٰ نے ہاتھ رہے۔ نظام چلی جانا نا، پھر ٹھیک ہے۔ باقی ماشاءاللہ پاپے نال گپ ہوئی آ، سائیں بازار نا ویو چیک کرو جی۔ اے تساں چیک کرو، اے گڈی جائی رہی ہے، ہن پتہ نہیں کہڑے علاقے، میں چیک نہیں کیتا، پر کدرا دور ہی جائی رہی ہے۔ تے باقی اج بیسیکلی جیہڑی ویڈیو ہوسی نا جی، او ہوسی ہے سہنسہ بازار اور اتھاں نے لوکاں پر۔ ماشاءاللہ سٹارٹنگ جیہڑی ساڑی رہی نا، او بہت ہی اچھی رہی ہے۔ یہ جے پاپے ملی گئے نا، تاں اگے وی انشاءاللہ اچھا ہی ہوسی ہے۔ اس ویلے اساں چوک وچ ہی موجود ہاں، ادھر روڈ باہر جانی ہے، تے ادھر روڈ اگے بازار نی جانب جانی ہے، تے ادھر وی اے روڈ اگے نیچے وی جانی ہے جی بازار نی جانب۔ تے باقی ماشاءاللہ تساں چیک کرو جی بازار نا ویو، بہت ہی خوبصورت اور پیارا ویو ہے جی۔ تے پار ہے کوئی بورڈ شورڈ وی لگے ہوئے، اچھو ہے کشمیر جلاں۔ تے آئی جو ہے جنہاں کشمیر جانا ہے جی، اتھوں گڈیاں اگے پچھے وی جائی سکنیاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا ناں ہے پاپے نا؟ شبیر تبسم۔ کیا جا سوں؟ ہاں، سہنسے نے۔ سہنسے نے ہو؟ جی۔ گڈی سوں بائی وی ہے؟ جی۔ کدھر جائی رہے ہو؟ اے نڑوڑ جائی رہی پر۔ اے کہڑی جگہ؟ کریکوٹ، کریکوٹ۔ اے کہڑی جگہ؟ اے لاڑ نال۔ اچھا، کتنا ٹائم لگنا ہے اتھے؟ اتھوں اگے ادھا گھنٹہ لگسی۔ روز مڑی اچھنے ہو؟ جی ہاں، صبح 8 بجے اچھنے۔ صبح۔ اچھا۔ 8 بجے اچھنے اپروں۔ ٹھیک ہے۔ جی۔ اے کہڑے علاقے چ، علاقہ لگنا ہے جس طرح ناں کہندا سو؟ اے سہنسے نال ہی ہے نا، سہنسے نی ٹوک ہی ہے۔ جی، لاڑا نال پیک ہے۔ بیسیکلی اس اڈا کتھے آ سہنسے نا؟ اڈا، اے پچھلی سائیڈ پر۔ اڈے چ نکلی تے آئے ہو؟ جی ہاں، اے پچھلی سائیڈ اڈا، اے چوک آ، تے اساں چوکا چ آئے۔ تے اے جیہڑی روڈ نیچے جانی ہے، اے کس جانب جانی ہے؟ اے وی ادھر جانی ہے، عدالتاں ہی بن جانی ہے۔ عدالتاں جانی، کچہری؟ ہاں، سہنسے جا سرکاری دفتر ہے نا، سارے بن اتھا جانی۔ تے اے اوپر جیہڑی روڈ جانی ہے؟ اے جانی تے کوٹلی وی جانی، بلوچ وی جانی، اتھوں سارا جانی۔ تے بلوچ اتھوں کتنا دور ہے؟ بلوچ تو کافی دور ہے، وہ 2-2.5 گھنٹے کا سفر ہے۔ تے وچ بازار روڈ جانی ہے؟ ہاں، اے پیچھے اندر اڈے ہی جانی۔ اچھا، اڈا ادھر ہے؟ جی ہاں۔ تے اے اگے پھر؟ اے وی اگے جانی ہے، گلپور، اے ہر ایریے کی وی ٹچ کرنی پئی۔ ہاں۔ تے اے دو پاسی روڈ اچھنی، ادھروں وی روڈ اچھنی، اے تھلے ٹوک نہ پھڑ لی، اے وہ ادھروں اچھنی پئی، اے جیہڑی شارٹ عدالتاں نی سائیڈ کچھ۔ تے جنہاں ڈڈیال جانا ہوئے؟ وہ بھی ادھر جانا ہے، اس سائیڈ۔ چلو جی، باقی تساں کی اگر بازار چیک کرو، سیم ٹو سیم جا ماحول ہے نا جی، او ڈڈیال ہی جیسا ہے۔ تے اتھوں پار آخنے کہ پکوڑیاں نی شاپ ہے، او مشہور ہے۔ تے او چاچا لگے پکوڑے کڈی رہے، اس ویلے اتھا رش ہی ہے۔ لندن کلاتھ ڈپو۔ یہ بہت ہی بڑی دکان ہے اور پرانی بھی ہے۔ اور تساں کی اتھوں ہر ایک ورائٹی ملسی ہے جی، ماشاءاللہ۔ تساں چیک کرو جی، میرا کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے، بازار نی میرا گڈ ہو گیا ہے جی۔ اتھوں تساں کی ہر ایک ورائٹی ملسی ہے۔ اے تساں چیک کرو، بچیاں نا سامان تساں کی اتھوں ملی سکنا ہے۔ تے پرانیاں شاپاں ہیں جی، اتھے پلازے بھی آئے۔ اور جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ پاپے نے اتھے مچھی لائی ہوئی ہے جی بازار وچ۔ دکان نا ناں ہے جی امیر مچھلی فروش۔ جیڑا بندہ بازارے کھلی نا مچھلی بیچنا نا، سہنسے بازارے کھلی تا، او امیر ہی جانا، پہلے غریب سن۔ جو انہاں مچھلی بیچنا شروع کیتی نا، ادوں امیر ہوئی گئے۔ اور سناؤ جی، پاپے نا کیا ناں ہے؟ امیر ہی؟ ہاں، بالکل۔ تے کتنے ٹائم سے مچھلی بیچی رہے ہے؟ یہ ہے کہ 4-5 سال۔ 4-5 سال ہوئی گئے۔ ماشاءاللہ۔ تے کہڑے کہڑے علاقے سوں عوام اتھا اچھنی ہے مچھلی گھننے واسطے؟ یہ سرکار سمجھو پوری طرح کی ہر اچھنی ہے۔ سہنسہ پورا، الحمدللہ، اللہ کا شکر ہے۔ تے مچھی کہڑی بیچنے واسطے؟ مچھی ساڑے کول سلور ہونی، روہو ہونی، مشیر ہونی، ٹینگرا ہونی، گلفام ہونی۔ تے دیہاڑی جی کتنی اک بیچی ہونے ہوئے؟ ماڑے کھن کا دیہاڑی۔ کیا آرڈر شارڈر بڑی دینے ہوئے؟ ہاں۔ اے کی دیسی مچھی ہونی ہے یا فارما نی ہونی ہے؟ فارما نی۔ فارما نی ہونی ہے۔ اوہو۔ تے ترے دانے رہ گئے۔ اج آئے اتنے یا اج ایسی ہے؟ نہ، اگلی بیچی تے ہن ہور ایسی۔ اگلی بیچی بھی رہے ہوئے؟ ہاں۔ اتنی جلدی؟ ہاں۔ میں پھر گڈ ہوئی گیا۔ تے چاہ تساں اتھے ہی منگوائی کندی ہے؟ ہاں۔ ہوٹل نہیں رکھیا ہونے؟ ہاں۔ سہنسے بازار وچ واحد تساں نی مچھی نی شاپ ہے یا ہور بھی آئی ہیں؟ ہور بھی آئی ہیں لیکن پرانے تساں ہی ہو؟ ہاں، بالکل۔ جیڑا بندہ امیر ہونا چاہنا، انہاں اچھو ہے، انہاں جا بندہ نا ایسی، او امیر نہیں ہوئی سکنا۔ او اس ویلے امیر ہوسی جس ویلے انہاں کول ایسی ہے۔ بالکل۔ چاہ پیتی ہے جی، بہت ہی اچھا لگا۔ اے پار اساں کی پلازہ نظر اچھنا ہے جی، پلازے نا ناں جی راشد پلازہ۔ اس پلازے وچ تساں کی ہر ایک شاپ ملسی ہے، چاہے کپڑے نی ہوئے، چاہے جوتے نی ہوئے، چاہے منیاری نی ہوئے، چاہے ہور قسم نی ہوئے۔ اگر تساں بھانڈے برتن گھننے نا، او تساں کی وی اتھوں ملسن ہے۔ جلنے آں پلازے وچ۔ اے ماشاءاللہ تساں چیک کرو جی، دبئی کلاتھ ڈپو۔ اتھوں تساں کی کپڑے نی ہر ایک ورائٹی ملی سکنی ہے جی، چاہے او لیڈیز ہے، چاہے مردانہ ہے، تے چاہے بچیاں والا ہے، چاہے کڑیاں والا ہے۔ اور سناؤ؟ کیڑی جا تو ہو جناب تساں؟ میں ڈڈیال سوں۔ ڈڈیال تو ہے۔ تے ولاگ کرنے ہو تحصیل سہنسے نا؟ اج پہلی باری آمد اتھا ہوئی ہے تے میں موسٹ ویلکم۔ کیا ناں ہے پاپے نا؟ بلال۔ کیسی شاپ ہے؟ شاپ ہی اندر ماڑی۔ کیسی؟ گڈ لک شوز، جوتیاں نی۔ اچھا۔ شوزاں نی شاپ۔ اور پاپے کیا حال ہے؟ یہ اپنی ہے دبئی کلاتھ۔ سر ٹھیک ہے؟ کیا ناں ہے پاپے نا؟ عاطف حسین۔ عاطف حسین۔ دکان سوہنی ہے؟ جی، میں کم کرنا۔ اچھا، کم کرنے ہو۔ کتنے ٹائم سوں؟ بھیا، 7-8 سال۔ 7-8 سال ہوئی گئے۔ تے کیڑا کپڑا بکی رہیا زیادہ اج کل؟ کپڑے سارے بکنے نے، جیڑا برابر آئی جے۔ لیڈیز بکی رہے، مردانہ چ بکی رہے؟ اس ویلے مردانہ زیادہ بکنے نے۔ کیا وجہ؟ بس، اگر گرمیاں نا موسم آئی گیا نا۔ اگے جائی بکسن ہونا۔ ہاں، لیڈیز اگے بکسن۔ پھر انشاءاللہ گپ ہونی ہے۔ اساں ہن نکلنے آں جی۔ اے ہن پاپا ملیاری والے، او جتیاں والے، دو لگنا ڈاڑھی ہے۔ اے ماشاءاللہ تساں چیک کری کنا جی۔ ہر طرف میں شاپ ہی شاپ۔ ذیشان شاپنگ سینٹر، راشد پلازہ، سہنسہ۔ ماشاءاللہ تساں چیک کرو جی۔ شاپ، اتھوں تساں کی ملیاری نے متعلقہ ہر ایک ورائٹی ملسی ہے، شادی بیاہ نی بھی ورائٹی ملسی ہے، اور ویسے لوکل اگر تساں چاہیے نا، او بھی انشاءاللہ ملسی ہے۔ السلام علیکم پاپے، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اور اس بعد برتن بھی رکھے ہوئے نے جی، خالی ملیاری تو نہیں نہ ہوئی پھر؟ منیاری، کھلونا، وائپر، برش، ماپ، مالے، کلے، ہر چیز ہے اساں کول، مکمل ورائٹی، عینکاں، ہر چیز۔ نوٹاں دے ہار کونی؟ نوٹاں آلے ہار بھی ہونے، لیکن فی الوقت شارٹ۔ اج میں آیا تو تساں بانے سن نا مکی۔ علاوہ مہندی نا سامان بھی مکمل ورائٹی ہے اساں کول۔ آرڈر بھی گھننے ہو؟ جی ہاں، آرڈر بھی۔ او ذرا کئی تھالیاں ہونیاں یا تاں تیار کری دینے، آرڈر ہی نہیں۔ یہ ہن تھال لگے نے نا مہندی دے۔ چیک کراؤ نا اچھی طرح۔ سب سے پہلو پاپا چیک کران گے مہندی والا سسٹم۔ اے ہے جی مہندی والی تھالی، جس وچ تساں مہندی سجائی نا تے ٹیبل پر رکھو تے چاہے دلہا ہوئے چاہے دلہن ہوئے، لگنا دلہن والا ہی تھا۔ نہیں، یہ مکس چلنا۔ مکس چلنا۔ اج کل زیادہ شیشے ہی اچھنا ہے۔ یہ بھی چلنا، شیشے والا بھی چلنا۔ او اردو ہی سی ہے تے اے انگلش ہی ہے جی۔ انگلش ہی ہے۔ رینٹ بڑی دینے ہو؟ نہیں، رینٹ اوپر نہ۔ کیا وجہ جی؟ ہاں، رینٹ پر ایک دفعہ استعمال ہونا پھر۔ اگلا وی کئی واری کرنا نا۔ مسئلہ اے ہے۔ تساں تاں پھر ہوئی جانا، اگلے نال نہیں ہونا ہے۔ او گولائی سی تے اے سیدھا ہے جی۔ کیا ڈیمانڈ چلی رہی ہے اس نی؟ یہ 2000 روپے نا ہونا تقریباً۔ 2000 پکا؟ 2000۔ نہیں، وچ سستے بھی ہے، وچ 1500 والے بھی ہے۔ او اے لے اس نے اس ٹائپ نے۔ ہاں۔ چھوٹے جڑے۔ یہ چیز بھی ہے، نہیں سی۔ اے تساں چیک کرو جی۔ اس نی ہے سجاوٹ تھوڑی زیادہ ہے یا فینسی ہے تھوڑا۔ اے اس تو بعد اے بچیاں نا سامان ہے جی، گڈیاں، کھلونے، اور اس تو بعد لیڈیز واسطے چوڑیاں۔ اگے آئی جاؤ تے اگر تساں نے بال شال خراب ہوئے ہون، بال اس ویلے خراب ہوسن جس ویلے سیڑا پر ہوسن، جے ہونی نا تے پھر صابن ہی ہے۔ اے چیزاں آئیاں جی شادی سوں بعد آلیاں۔ شادی کرو تاں ہانڈیاں کٹھیاں پکاؤ ہے، باہر نہ پھرو ہے۔ اتھوں تساں کی ہر طرح نی ورائٹی ملسی ہے جی، چاہے او گلاس ہی ہے، چاہے منگے، چاہے پلیٹاں ہی، چاہے ڈشاں ہی، چاہے کٹویاں ہی، چاہے جگ ہے، ہر ایک ورائٹی تساں کی ملسی ہے۔ اور اس تو بعد جنے نے سرے وچ مارنے واسطے چمچے وی ملسن۔ اور اس تو بعد اگر تساں کھانا شانا پکایا ہویا، تساں نا گھر آلا لیٹ ہوئی جانا، اس واسطے اتھے ڈونگے موجود ہے۔ ذرا یہ گھر جانے ہوسن، اس نے وی ڈونگے۔ ہاں، بالکل۔ ہاں، پاپے ہوراں نے گھر گئے ڈونگے جانے، تساں نے گھر کیاں نہیں جائی سکنے؟ تول آلا ہے جی، اس طرح کیا سسٹم ہے؟ یہ تولی تے دینے ہو۔ تولی تے کس طرح؟ تقریباً 950، 1000، 900 اس طرح۔ تے کتنیاں پلیٹاں آئی جانیاں اسی چ؟ یہ جڑیاں ہیں، انہاں نا تے وزن زیادہ ہونا نا، انہاں نا تھوڑا گھٹ آ۔ چھوٹیاں جڑیاں۔ ہاں، انہاں چ نا تقریباً 2 کلو وزن ہے۔ کلے شلے وی چیک کراؤ جی، دلہا اک واری پھر میں نا بننا ہے۔ خواہش تاں اساں بڑی ہوسی ہے، اک واری پھر بننا، پر مجبوری ہی ہے۔ لاؤ نا کلا۔ اے کلا سارا دینا یا میچنگ کری تے دینا؟ نہیں، میچنگ۔ اے صرف کلے ہی ہے، شلمانیاں والا کونی؟ نہیں، شرمانیاں نہیں، اساں نا صرف کلے نا کم۔ پھر میچنگ کس طرح ہوسی ہے؟ میچنگ نال او پار سامنے دکان ہی نا، انہاں کول شیروانیاں ہی آ، پھر اساں او تساں بھیجنے۔ کوئی کلا لاؤ، پتہ لگا پاپے نی برات چڑھن گئی ہے۔ لاؤ نا، ایسا کیا پتہ لگنا جی، لائی تے پتہ لگنا کہ کلا کیسا لگی رہیا۔ آئے ہائے، ماشاءاللہ جی، تساں چیک کرو، کلا پاپے ہوراں ہر قسم نا کلا موجود ہے، ہر کلر وچ۔ تے انہاں نے ریٹ کتھوں شروع ہونے؟ اے تقریباً جڑا آ، اساں کول شروع ہونا 1200 روپے تھی لائی تے 3000 تک جانا۔ مہندی نی مکمل ورائٹی ہے اساں کول، برتناں نی مکمل ورائٹی ہے، کھلونے نی مکمل ورائٹی ہے، اس تو علاوہ منیاری نی مکمل ورائٹی ہے، جیولری شیولری ہے، ساریاں آئٹماں اساں کول ہیں۔ اسی کی گنجائش وغیرہ بھی کری ہونے ہو؟ ہاں، ہاں، بالکل۔ کتنی ہے؟ اساں نا ریٹ انشاءاللہ بازار نالوں زیادہ ہے؟ زیادہ نہیں ہے۔ اور نال ہی شاپ ہے جی، گڈ لک شوز۔ ذرا او شاپنگ ہوئی گیا، جتیاں نی شاپنگ نہ ہوئے تے اے پھر شاپنگ تساں نی مکمل نہیں ہے۔ اے تساں چیک کرو جی، کھسے لگے ہوئے۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت کھسے اتھا لگے ہوئے جی۔ شادیاں والے بھی آئے، نارمل بھی آئے۔ اور اس تو بعد اے جی بوٹ سردیاں والے، لیڈیز وچ بھی آئے اور مردانہ چ بھی آئے۔ اور اس تو بعد اگر اساں گھر کچھ جتیاں شتیاں لانیاں یا چپلاں شپلاں لانیاں، او اساں کی اتھا ورائٹی ملسی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ پاپا کیا حال ہے؟ الحمدللہ جناب۔ صحت ٹھیک ہے؟ شکر مالک نا، دعا کریں۔ ماشاءاللہ پیاری دکان ہے اساں نی۔ چیک اساں کیتی ہے، چھوٹی سی ہے پر ہر ایک ورائٹی اتھوں ملنی ہے۔ الحمدللہ۔ سٹارٹنگ پوائنٹ پر اساں کی اتھے کھسے نظر اچھنے۔ اپر شادی والے کھسے۔ او آئی شادی والا، ولیمے والے دن یوز کرنے والا دولہے نا، جڑا کہ شیروانی نال تساں یوز کرنے ہو۔ نیچے والا جڑا ہے نا، اس نے کنٹراسٹ ہونا، مہندی واسطے، دوستاں واسطے بھی ملسن تساں، اور دولہے واسطے بھی ملسی۔ اوور آل جتنے بھی فیملی نے بندے ہونے نا شادی چ، جی۔ ایک میچنگ کرنے جڑے، اے مکمل اس طرح نی تساں میچنگ کری تے دیساں، سیم جس طرح کی چیز آ۔ تے نال ہی اساں تکنے آں بوٹ لیڈیز جی۔ اپر جینٹس ڈسپلے ہوئے وے، اے جینٹس وچ ہے، ٹھیک ہے، اس نے کلر بلیک وغیرہ ہی ملی جاسی، اس کی ڈفرنٹ مزید کلر جڑے بھی آکھسو ملی جاسن، سامنے سیمپل ہی ہے سر۔ ٹھیک ہے۔ تے کیا انہاں نی پرائساں جائی رہیاں؟ نیچے لیڈیز آ۔ جینٹس تقریباً ساڑے کول 1500 تو کنی تے 3000، 3500، 4000 تک شوز ملسی تساں۔ تے کھسے نا؟ کھسا؟ کھسا تساں کی ملسی ساڑے کول 1500 تو کنی تے 2500 تک۔ جی۔ جڑا مہندی نا آ نا، او تساں کی ساڑے کول تقریباً 1000 تو کنی تے 2000 تک ملسی۔ اس نال اگے اساں چیک کرنے آفس شوز۔ آفس شوز بھی ملی جاسن تساں کی، اس تو بعد ڈریس شوز بھی ملی جاسن ساڑے کولوں۔ اس تو بعد ریپ عام کاری یوز کرن واسطے، لے چمڑے چ آکھسو چمڑے چ بھی ملسی، تے اوور آل باٹا سروس وچ آکھسو باٹا سروس وچ بھی ملسی۔ اس تو بعد ایک ہونا کہ اس طرح نا فوم ہی، اے بالکل پیراں چ چبھے نا۔ رف یوز کرن واسطے، واش روم وغیرہ۔ سب کولوں زیادہ کیہڑی چیز بکی رہی ہے ویسے؟ اتھے دراصل ساڑے کول، ساڑا جڑا اے پلازہ ہے نا، جڑی مارکیٹ ہی نا راشد پلازہ، اس نے اندر زیادہ لیڈیز نا کم ہے۔ مثلاً لیڈیز، جس طرح کہ بچیاں نے شوز ہوئی گئے، فینسی شادی بیاہ نی ورائٹی ہے ساڑے کول زیادہ۔ ٹھیک ہے، بچکانہ وی ملسی، مردانہ وی ملسی، سوئی مردانہ، اس تو بعد خواتین نا وی ملی جاسی مکمل۔ شوز وی، لیڈیز فینسی شادی بیاہ نی چپل وی ملسی، اوور آل رف کرنے واسطے وی سوئی ساڑے کول تمام ورائٹی ملسی، جس ٹائپ نی چیز آکھسو۔ سکول شوز وی ملسن؟ سکول شوز وی، جی ہاں، سکول شوز وی ملسن۔ تکنے نے کیا آکھسو ہے؟ تکنے آلے آساں موسٹ ویلکم، گڈ لک شوز اپر ہو، تحصیل سہنسہ، ضلع کوٹلی، تحصیل ہی شاپ ساڑی سہنسہ۔ پلازے نا ناں ہے جی راشد پلازہ، اپنا ناں ہے جی گڈ لک۔ گڈ لک۔ اتھا اچھو ہے، شاپنگ کرو ہے، تاں انشاءاللہ تساں کی انشاءاللہ ریلیف ملسی جی۔ راشد پلازے سوں نکلتے ہیں باہر، بہت زیادہ رش ہے جی، بہت ہی زیادہ رش ہے، عوام اتھا آئی رہی ہے، خریداری کری رہی ہے۔ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا ناں ہے پاپے نا؟ ہمارا نام عبدالجبار ہے۔ اتھے سہنسے نے ہو؟ جی، سہنسے۔ کوئی دکان رکھی نا کیا؟ بس، پھرنے ٹرنے، اور کیا کرنے؟ پھر ہی ٹری رہے ہو؟ بس۔ تو سہنسا کیا، کہڑے گرائیں نے ہو؟ بس سہنسے نے۔ سہنسا مین؟ ماشاءاللہ۔ تساں کہڑی جا رہے ہو؟ اساں ڈڈیال نے۔ اچھا۔ کس طرح اچھنا ہویا اتھے؟ ویسے اج پھری ٹری رہے ہاں، وزٹ کری رہے ہاں علاقے ایریا نا۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ او ملو بابے ہوراں نال۔ گڈیاں وی جائی رہیاں ہیں جی اگے کوٹلی نی جانب۔ اے ہن گڈیاں عوام نا انتظار کری رہیاں کہ عوام اچھے، اے گڈیاں وچ بہہ تاں انہاں کی اساں کھڑا جی ڈڈیال۔ باقی بازاراں نی صورت حال جیسا کہ تساں کی بایا نا، بہت زیادہ رش ہے جی، بہت ہی زیادہ رش ہے۔ باقی اگے اساں کی جلنے آں کریانے پر جی، دیوان حضوری۔ اتھا اساں کی ملی سکنا جی خشک میوے جات اور ساریاں نے متعلقہ ہر ایک چیز۔ آپا اس ویلے فل بزی ہے، شاپنگ عوام کی کرائی رہے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ جی شکر اللہ پاک، سب ٹھیک ہو؟ اللہ کا شکر۔ کیا نام ہے ہمارے پاپے نا؟ عادل شاہ۔ اتھے سہنسے نے مقامی؟ سہنسے۔ تے شاپ تساں نی ہے؟ جی۔ بیسیکلی شاپ کس نی ہے؟ ڈرائی فروٹ، پنسار سٹور، دیسی ادویات۔ کتنے عرصے سو عوام نی خدمت کری رہے ہو؟ تقریباً 30 تو 35 سال۔ 30 تو 35 سال۔ 35 سال۔ تو عوام کی خشک میوہ جات کھوالی رہے ہو اور دوائیاں دے رہے ہو؟ دوائیاں دے رہے ہیں۔ جس بندے نے بال ٹہنے ہون، وہ کیا کرے؟ اس نا علاج تیار۔ علاج ہے؟ اچھا ہوتا ہے۔ اس واسطے یہ ہے کہ خود سے کھڑنا پیسی ہے تیل۔ او تیل لاؤ ہے، مالش کرو ہے، تو تساں نے بال رکی جاسن ہے۔ باقی ماشاءاللہ تساں چیک کرو جی، پنسار خانے نے متعلقہ جیڑی جیڑی چیز تساں چاہیے نا، او تساں کی اتھوں ملسی ہے جی۔ سبز چائے، لیمن گراس، کوڑا پھکی تے جمین تے تماکو، ہر ایک چیز ملسی ہے۔ اس تو بعد تساں چیک کرو جی، کھور، چھوہاڑے، مونگ پھلی، پستہ پنیری اور نیزے، اے آپو دیہاڑی جانے اتھا چننے واسطے۔ ڈرائی فروٹس ہر قسم نو لبسی، اچھے تو اچھا، مناسب ریٹ اپر۔ اگر بندہ بازارے ہی پھرنا ہے، تھوڑا گرمی کری جانا ہے، اس نا علاج بھی تھیا۔ تے اتھا تساں کوئی چیز ایسی دینے ہو کہ؟ ٹھنڈیاں چیزاں بھی تھیاں، جیڑا ٹھنڈا ہو جانا، اس نا گرم کرنے صحیح تھیاں، ہر چیز لبسی۔ ہر ورائٹی ملی ہے۔ ہر ورائٹی۔ عوام نی خدمت واسطے اتھا تساں بیٹھے ہو جی۔ شاپ وچ اساں نکلتے ہیں جی باہر، تے اساں کی ریڑھی نظر اچھنی ہے ساڑے چاچے ہوراں نی، اتھا چاچا ہور دینے جی یخنی انڈیاں نی۔ السلام علیکم چاچا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا نام ہے ماڑے چاچے نا؟ لالا فرید۔ ساریاں نے لالا ہو؟ اساں بھی لالا ہاں۔ کیا دئی رہے ہو؟ کس نی؟ انڈیاں نی؟ مرغے نی؟ لائے ہوئے انڈے نے تے کیا پتہ۔ کتنے ٹائم سے دئی رہے ہو عوام کی یخنی؟ 20، 25 سال۔ صرف سردیاں کے سیزن وچ دینے ہو؟ تے گرمیاں کیا دینے ہو؟ اچھا، سردیاں وچ گرم کرنے ہو تے گرمیاں ٹھنڈیاں کرنے ہو جی۔ ماشاءاللہ جی۔ تے باقی بازاراں نی سناؤ ہے؟ شروع سے بازار اس طرح ہونا سی یا 5 سالوں کی چینجنگ ہوئی ہے اس وچ؟ چلو، اپنے ہتھاں بنایا نے سارا بازار ہے۔ ماشاءاللہ جی، چاچا ہور آخنے کہ 25 سال پہلو بازار ماڑا سی ہے، یہ بلڈنگاں کو نہیں ہونیاں سن۔ یہ اس تو بعد بنتی ہیں، جیسے تساں اتھے یخنی لوکاں کی دینا شروع کیتی ہے، اس تو بعد۔ جدھر جدھر تساں تکسو، تاں تساں کی ورائٹی ورائٹی نظر آتی ہے۔ بازار، یہ کوئی چھوٹا بازار نہیں ہے، بہت ہی بڑا بازار ہے جی۔ یہ نہ سمجھا کہ صرف فرنٹ پر یہ بازار ہے، بیک سائیڈ پر یہ بازار ہے جی۔ ہن اساں تساں کی جلساں جی اس نچلے آلی جانب، ادھر اساں کی صورت حال چیک کراساں۔ اس روڈا پر تے اس سائیڈ اساں کدے نہ سا آئے۔ باقی جیسا ٹور ہے نا، او اس جانب ہے۔ ادھر جیسا تساں چیک کراساں جی، او موٹر سائیکل پر چیک کراساں۔ بازار نی صورت حال، کوئی چھوٹا یہ بازار نہیں ہے، بہت ہی بڑا بازار ہے جی، بہت ہی بڑا بازار ہے۔ جتھے نویں پلازے بنتے ہیں نا، اتھے اساں چیک کرنے ہیں اس بازار وچ پرانیاں شاپاں بھی آئیاں۔ اے نہ صرف مین روڈ پر ہی بازار ہے، بلکہ سائیڈ پر بھی ہے جی، گلیاں چ بھی۔ ادھر اساں چیک کرو بازار ہے، تے ادھر ویکھو ہے، تے ادھر ہی بازار ہی ہے جی۔ سہنسہ بازار اچھی نا دل ہوئی گیا جی خوش۔ اس سائیڈ وچ اے ہے کہ ادھر رش تھوڑا گھٹ ہے۔ دکاناں جیہڑیاں ادھر چلنیاں نا، او گھٹ چلنیاں ہویاں، اور دکاناں جیہڑیاں آئیاں زیادہ، او درزیاں نیاں آئیاں، سلنڈراں نیاں آئیاں۔ اے شاپاں ویسے وی رش توں باہر ہی ہونیاں۔ اور ادھر پلازے وی گھٹ ہی ہے۔ اے زیادہ ایریا جیہڑا ہے جی او رہائشی ایریا ہے، پر اساں چیک کرو، ہن ظاہر اساں سہنسہ آئے ہاں، سہنسہ تے چیک اساں کرانا ہی ہے۔ تاں آمد و رفت نی صورت حال نہ ہونے نے برابر ہے، اور اس تو بعد شاپاں وی ساریاں بند ہیاں، عوام نہ ہونے نے برابر ہے اتھے۔ اتھوں ہن تھوڑی جی اگے اساں نکلساں تاں دیہاتی ماحول شروع ہوئی جاسی ہے، پر جتھے تک بازار آیا، او تاں اساں تساں کی فل چیک کرانا ہے، مس نہیں کرنا ہے۔ ماڑے خیالے اس تو اگے ہن بس ہی ہے۔ اگے ہن سمجھی کنو چوک آئی گیا، اک روڈ اپنی سائیڈ جانی ہے تے اک نچلی سائیڈ جانی ہے۔ اساں ہن پتہ نہیں کہڑی سائیڈ جانا، نچلی سائیڈ۔ اساں ہن ادھر جانا ہے جی، اتھوں ہی ہن ترے روڈاں ہیاں تے اساں اس سائیڈ جانا ہے جی۔ پر اگے ہن دیہاتی ماحول ہی ہے۔ تے ماڑے خیالے ساڑی ویڈیو جیہڑی ہے نا، او اتھا تک ہی ہے۔ اس تو اگے اللہ حافظ ہی ہے۔ سو اساں سہنسہ بازار آئے ساں، تے اس ویلے ساڑی انٹری ہوئی چکی ہے جی سہنسہ پولیس سٹیشن وچ۔ ساجد صاحب نے اساں کی آندا ہے اتھے۔ ساجد صاحب کدھر آندا نے اساں کی تھانے وچ؟ اساں نے دوست ہن مہندی صاحب، ایس ایچ او۔ جی۔ سہنسہ تھانہ، انہاں ملاقات کرنی ہے۔ اچھا، تساں ملاقات کراں۔ اے ایس ایچ او مہندی صاحب ہے جی، انہاں نال اساں جلے ہاں ملاقات کرنے واسطے۔ اے ماشاءاللہ اساں چیک کرو ہے جی۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ السلام علیکم۔ کیا حال ہے سر؟ ٹھیک ہے؟ السلام علیکم سر۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی، مہربانی، بہت شکریہ۔ جیسا کہ اگے اساں اپنے دوست کو پچھیا کہ تساں ڈڈیال ہی رہے ہوئے۔ جی۔ تے بہت اچھا ساں دور رہیا۔ تے کتنا ٹائم تساں ڈڈیال رہے سو اس ویلے؟ میں یوں سمجھو کہ میرا بچپن جڑا ہے نا، سروس نے اوائل وچ، شروع وچ ہی میں اتھے، میری سروس جڑی ہے 91، 2 چ، 91، 92 تو اتھوں شروع کیتی۔ چھوٹا منشی رہیا، پھر تفتیشی رہیا، اے ایس آئی، سب انسپکٹر لیول تے وی میرا۔ میرا کم و بیش 10، 11 سال نا عرصہ میرا ڈڈیال گزریا۔ یوں سمجھو کہ میں ڈڈیال کی اپنا ایک گھر ہی سمجھنا سا۔ بہت پیار محبت والے لوگ اور بڑا اچھا ٹائم جڑا۔ ہن وی اگر کتے ڈڈیال جاؤ نا، تے اسے طرح ہی اپنائیت نا احساس محسوس ہونا کہ میں اپنی جگہ، اپنے گھر آئی گیا۔ اس طرح نا سسٹم سی اتھے۔ اپنا پن محسوس ہونا اتھے۔ بالکل، بالکل۔ یوں سمجھو کہ میں اپنے آپے کی جس وقت، جس لے 8، 9، 10 سال اسی رہے ہاں، تے اپنے آپے کی اتھے نا باسی ہی محسوس کرنے ساں کہ اساں اتھے نے رہنے والے ہاں۔ کیونکہ لوگ جڑے سن، جڑا ساڑا ہن تو اللہ پاک جنت نصیب کرے، بہت سارے سنگی ساتھی جڑے او وفات پا گئے، جنہاں وچ راجہ عابد صاحب مرحوم، اس تو بعد تسی صدر فاروق صاحب سن ایڈووکیٹ، بے شمار ناں ایسے جڑے، اللہ پاک انہاں کی جنت نصیب کرے۔ ہاں، میرا ایک بہت اچھا دوست سی عامر کیانی، میرا چھوٹے بھائیاں نی طرح ایسی او، اور بے شمار لوگ ایسے جڑے اچھے پیار محبت والے۔ ہن جڑے تساں نے ایڈمنسٹریٹر صاحب ہے، چوہدری مسعود صاحب، میر صاحب، یہ سارے سنگی ساتھی اور اچھا ٹائم، بہت اچھا ٹائم گزریا تھا اور یاد بھی اچھنا۔ تساں اپنی سروس نا عرصہ کہڑی کہڑی علاقیں چ گزاریا، کہڑی کہڑی علاقیں چ تساں نی پوسٹنگ ہوئی ہے؟ تقریباً ڈویژن میرپور نے ساریاں تھانیاں وچ ہی میں بحیثیت ایس ایچ او بھی رہیا، ڈڈیال ایس ایچ او نہ رہیا۔ میرپور سٹی تھانہ، منگلا، اس تو بعد تھتھال، بھمبر نے سارے تھانے بحیثیت ایس ایچ او رہیا میں۔ تقریباً 2 سال میں کوٹلی ہو گئے۔ سی آئی اے سٹاف سرساوا اور اس تو بعد میری پوسٹنگ جڑی ہے سہنسے نی ہے، آخری جڑی ریسنٹلی چل رہی ہے۔ تے اتھے سہنسے چ تساں سروس کیسی گزری دی ہے؟ شکر الحمدللہ، کچھ تلخ تجربے بھی آئے، لیکن اوور آل میں سہنسے نے عوام کی بہت اچھا پایا۔ چونکہ جس لے تسی کم کرنے ہونے ایک نیتی نال، پھر لوگ اس کی اپریشیٹ بھی کرنے۔ اچھے لوگ اس سہنسے نے۔ کرائم نے حوالے نال تاں سارا ہی ہر جگہ تے جی، بالکل۔ تھوڑا بہت ہونا۔ تے اگر تساں کی موقع دتا جائے کہ تساں اپنی خواہش نے مطابق کوئی علاقہ چنو کہ تساں نی پوسٹنگ اتھا ہویا، تے کہڑا علاقہ تساں چنسو؟ بیسیکلی، یہ گل تساں مشکل سوال کیتا۔ موجودہ دور چ تے ڈڈیال جیڑا او مشکل ہے، لیکن میں اگر کوئی پچھیا جائے نا تے میں ایہہ خواہش کرساں کہ میں کوئی ڈڈیال، چونکہ اوور آل جیڑے پرانے لوگ ہیں سارے ڈائریکٹلی میرے نال کوئی بندہ وی جیڑا او اپنی گل شیئر کرنے آں نہیں سا محسوس کرنا وی ایہہ کسے کی باسی یا اساں نی گل کوئی باہر نکلی جاسی۔ لوک تعاون وی کرنے سن تے نال کوئی واقعہ ہو جائے تے اللہ نا فضل ہی رہیا، لوک شیئر کر چھوڑنے سن بھئی ایہہ واقعہ اس طرح ہویا، لوکاں کی ڈر خوف نہیں سا ہونا وی ایہہ ساڑی گل جیڑی ہے کسے دوئے کی بائی چھوڑسی۔ تے ایہہ خواہش ہوسی میری کہ ڈڈیال۔ جی۔ کوئی آس امید ہے کہ اگے کوئی ڈڈیال پوسٹنگ ہوئی سکنی؟ سر، سروس میری ہن اینڈ ہے، تھوڑی رہ گئی ہے۔ تے یوں صحت وی، سچی گل ہے، اجازت نہیں دینی کہ ہارٹ پیشنٹ وی میں ہاں۔ تے آئی ڈونٹ نو جی، کیا پتہ میں پھر سر۔ ٹھیک ہے، بہت شکریہ، جزاک اللہ۔ فرسٹ ملاقات سی اساں، بہت اچھا لگا ملی کے۔ بہت مہربانی۔